بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم وبه نستعين وهو خير ناصر ومعين وصلى الله على سيد الخلائق أجمعين وعترته الأقدسين. عبدالسلام هرویس روایت چک نقل بینن خیفیق پس عرض بید ماه شعبان المعظمی آخری جمعی جقلا انگا امام رضا علیه الصلاة والسلام خدمت یانو تون امام فیق پس کسل بیمسلی ابا سلت ماه شعبان المعظمی جق مامو ختم سون و درین زسنارکنا شعبان المعظمی آخری جمعتون این و تقریبا درین جق کن سخچی جق چیانو ابا سلت امام رضای خدمت یانو تون این سو چونکه درین سی ماه شعبان المعظمی آخری جمعین ده لہذا اب چونکه ماه شعبانی آخری جمعتون و شعبان المعظمی آخری ایام کن تونیوت لہذا دی آخری ایام کنیانو غنیره چی وظیفه کھائیگیو چی چیزات کھائیگ غنیرس ملک عمر گوچین دیونی باریانو امام رضای فیقپس ابا سلط ذریعے کا پیغام چتانت کی اگر غنیرن اس ماہ شعبان المعظمی دی بابرکت ان میں جق کنیانک نا فائدہ لن ممنین ست نا ولسیوت بجق کنیانو غنیرس چی بارگوس بین دی باریانو ابا سلط لا تقریبا دی روایت پیانو نکات کھائی طرف لا توجہ گو چگت لہذا سقبدن لا امام فیقپس کا سلویت فتدارک فيما بقي منه تقصيرك فيما مضى منه امام فیقپس کا سلویت لے ابا سلط دی ماہ مبارک شعبان یانوک دچے کی خیر ان میں انچس ان میں لسمل لکھوں مرگوس پین پا و اگر کوتاہیگ بسے سستیگ بسے کمیگ بسے دی لیخمو لسکن مل لکھوں ما منین ستنا دی باقی لسیوت پی جب کنیانو دی لسکن مل لکھوں می کوشش بزرد افغان ایران لعلماء کنیس بیان بس ماہ شعبان المعظم یانو چی لیخمو لسکن انجام تون زره غنیری معصومین کنیس غن ایران لدرستان زره من جمله صدقات ما لیگی لیخمو لس این دیل زین پا من جمله استغفار بالا محمد نال محمد کا درود تاملا جون لیگی نا لیخمو این می لس این زره غن ایران لا ایمونس کتر سهم کسل کنیانو غن ایران لا بیان بسیوت و یادون یانو نا چیز چگین پا ماہ شعبان یانو روزہ جغفی لیگی نا زیادہ فضیلت یدزس حتی انسان اگر پریشان حالوس پدنا دی ماہ شعبان یانو روزہ جغسنا خوی دی پریشانین دور گوینزره تقریبا امام صادق فیقپس روایت چگیانو کسل بیوسیوت لہذا امام فیقپس کا سلمیو دت سے کی خیر ان ملت دل زیم ملک عمر گوشچین پاوک ہاں سستی بسے و کوتاہی بسے لسکن لخمو لسکن ملکیوں فمن دیون ملکیوں زرد من جملہ اگر انگان یاران لدی ماہ شعبان المعظم یانو کلیگنا مهم اینا روزہ جقپا منین نا امام صادق فیقپس کا سلمیو چیز رے من صام 3 أيام من آخر شعبان ووصلها بشهر رمضان كتب الله له صوم شهرين متتابعين امام صادق فیقپس کا سلویت گسو چیگز ماہ شعبانی آخری جقمسم پو روزہ جق سے ماہ رمضان المبارک روزانہ تھک چکنا یعنی ماہ شعبان آخری جقمسم پو روزہ جق سے دیکھنا ڈائریکٹ ماہ رمضان المبارکی روزہ مل کیونا دے وقت پیانو امام فیقپس کا سلویت خداوند عالمیس
خویمینال زا نیس روزاز جاق پیزس ناریک نا ثواب پو خویمینر بیاود زره. پس پہلا چیز پہ امام شاپس کا سلویت کی در چخلی حملس کن کی ملک عمر گوشت نیدون یانو کوتاهی باسه سستی باسه دل حملس کن ملک سے نا یدلس کن ملک و نیسرس کا سلویت وعلیک بالاقبال على ما یعنیک و ترک ما لا یعنیک و ده چیزات کن که کریمینا فایده یوتن یدون ملکون و ده چیزات کن که کریمیناش نوچه یوتن نقصان یوت پی چیزات کنشید یعنی کنس پرهیز باس دی باقی لسیت پی جاق کنیانو زر و سومرس کا سلویت و اکثر من الدعائی والاستغفار و تلاوت القرآن و لسیت پی دی ماه شعبانی جاق کنیانو که زیاده تر دعا باس، زیاده تر استغفار باس و زیاده تر قرآن مجید که است تلاوت باس. عزیزان کن دی چیزوں کا دعا نہ استغفار نہ تلاوت قرآن پو مہمانی خدا یانو غنیر زیادہ تر ملک ہوں چین ماہ رمضان یانو دی چیزوں کا لیگی نہ فضیلہ دن لہذا دخصن نہ دلسیت پی جاق کن یانو پریکٹیس باس عادت گو چوک رانسو سیر گو دعا نہ استغفار نہ قرآن مجید تلاوت مینا تاکہ دخصن نہ غنیر گو دی اخمو خصلت سن پہ عادت سن لسنا ماہ رمضان یانو زیادہ تر غنیری اوقات کن زیادہ تر غنیری ماہ رمضان المبارک یانو دی چیز کینو غنیران اس دی چیز بہتر طریقے کا ملک ہوں میں چین لہذا لسیت پی جاق کن یانو زیادہ تر دعا بیوز زرد زیادہ تر استغفار بیوز زرد و زیادہ تر قرآن مجید تلاوت بیوز زرد. دیکھنا امام شخص کا سلویت وَتُبِ إِلَى اللَّهِ مِن ذُنُوبِكَ لِيُقْبِلَ شَهْرُ اللَّهِ عَلَيْكَ وَأَنْتَ مُخْلِصٌ لِلَّهِ عَزَّ وَجَلَّ. تقریباً غنیران لا ماہ رمضان المبارکی الزین تیاری بچگت ماہ رمضان المبارک الزین خدای مہمان دن میں اندگن یران لہذا دی مہمانی خدایانو گویمین انگن یران آمادا کو چگت درنگن یران ملسگل مہمانی گلگونا نگن یران تیاریک نیم بگو چین نگن یرز نارک نا ظاہری سچ دچ کر ظاہری نگن یران آمادگی نیم بو یہاں چگز اسنارک نا مہمان دن من لہذا امام شیخ پدیان کا سلبیت وَتُبِ إِلَى اللَّهِ مِن ذُنُوبِكَ و کیا اس کری گناہ کن لا خدا ارگز گوئی کنا توبہ بس گناہ کنی بخشش چول گیت لکو بس راس و سوز بس بیت پی گناہ کنی کا لیقبل شہر اللہ علیکا یعنی سوسو پاک و منزہ گو چکسنا خدا الزہ استقبال لسوں یعنی گناہ یانو گاں سے گندگین گاں سے خدای دی مہمانی استقبال لمسوں بلکہ پاک و منزہ گو چک گناہ کنشتینا سو سے وجود پو تاکہ بہتر طریقے کا خدا بند عالمی دی مہمانی استقبال با وانت مخلص للہ عز وجل جب غنی یران گناہ کنشتنا پاک و منزہ سوں سے ماہ سیام یانو خدای مہمان دن منا غنی یران خدا نا نسب اللہ مخلص دن مہین مخلص خدای بندے گلدن خدا نے ہم ملاقات لسوں خدای مہمان دن دیکھنا کا سلویت ولا تدعن امانة في عنقك الا اديتها. اب جب غن ایران ماہ مبارک رمضان نا نیمورتن منا غن ایران ماہ رمضان پو گناہ کنشتیا پاک گو چک ونگی سے رسی ہو سکتے ہیں غن ایران حق الناس یانو اگر گرفتاریت نا میونی امانت چگن یا رژیم یانو یوت نکتو دی امانت کن گوک چک امانت کن اداب لہذا لسیت پیشا کنی امام شخص کا سلب ہوئے کہ کتاش چی امانت چی کتی جیمیں یود نکتو دی امانت پو اداب الزر دیکھنا کا سلب ہوئے
ولا في قلبك حقدا على مؤمن إلا نزعته. إمام شخص كسل میو مؤمنین کنی کدورت کسنین کنی آنو کره یاد نادی کدورت کسنین کنی آنو نفیون زرد غنی اران لطونده غنی اری سوسایتی نو میچیگی تعریف چیگ غنی اریش نالا برداشت گوامل چنटे گوش نالا چیگی تعریف چیگش نابالا لیکن چیگی برائی گوینی اور نکدو شنا نیسیس پرامش شنا کهایک پیسن غنی ارزش ناریک نه شنا به کوشش بید چا گشش است غنی اران لا چیگ چیگی برائی بالا چیگ چیگی برایش نابالا چا چونکه سنین کنی آنو غنی ری کدورت یود پی علامت عزیزانو لہذا امام شیخ پس کسل اگر آخری ایام کنی آنو که تانس ماه شعبانی دی کدورت کن فیون دی نفرت کن چیک چیک نا نسبت لمؤمن چیک چیک نا یود پی کدورت کن فیون زر انشاءالله خدا سنگتان توفیق تاشی بنده حقی اللہ ویتا مؤمنین کن لکی انشاءالله یتنا دی صحمی دوک ارغتس نین کنی آنو یان چیک نا نسبت لکدورت یود نا دی کدورت کن انشاءالله من یرس نین کنی آنو نا پاک سون سے مؤمنین کنین نہ محبت نہ عزت پسنین کنین کھر انشاءاللہ خدای مہمانی مینا خدای ماہ سیامی میانا غنی رانزس نارک نا ماہ سیامی آنو خدای ماہ مہمانی نو انشاءاللہ غنی ران وارد کی لہذا دیکھن امام فقہ پس کا سلبون ولا ذنبا انت مرتکبوه الا اقلعت عنه گا گناہ چیگ این اگر مرتکب گوادنا گا گناہ چیگ اگر ملکیوں مننا دی گناہ پوکنا رانسو سو آزاد گو چک رانسو سو دی گناہ مرتکب شیطانا اور رہا گو چک زر یعنی اگر ماہ رجب یانوک ماہ شعبان یانو اگر غنی رس انچس لس چیگ ما با گناہ چیگی عادت یانو گرفتار یدنا امام فقہ پس کا سلبیون دلوس ید پیجاق کن یانو دی گناہ گرفتاری کنا رانسو سو آزاد کو انسان کنا جب گناہ دن منا دی گناہ زنجیر پیانو غنی رنگ گرفتار کو چینسو جب تنگن یران دی گناہ زنجیر کنا آزاد سو سمیت پا غنی ران ماہ سیامی فضیلت پی کنا غنی ران لفائدہ لن ما ینچمین لہذا امام فقہ پس کا سلبیون غنی ران لا کہ غنی ران اگر گناہ چگی عادت یدنا گناہ چگی مرتکب گوین یدنا کتو دی گناہ پی زنجیری کنا رانسو سو آزاد بیوس و دیکن امام فقہ پس کا سلبیون واتق اللہ وتوکل علیہ فی سرائک وعلانیتک امام فقہ پس کا سلبیون خدای شتیان جکس یعنی خدای تمین بیوس خدای تقوی اختیار بوس و خدای کا بھروسہ جو نام ہم تنہائینوک ہم اجتماعیانوک ہم رانسو سو تنہایت پی وقت پیانوک و ہم زسنارگنا غنے جامعین و افراد کنشیتیت پی وقت پیانوک ہم خدای کا توکل جو و ہم خدای تمین بزرد دیکھنا کسل بیمات ومن یتوکل علی اللہ گسو چکس خدای کا توکل جگنا خدای کا بھروسہ جگنا فهو حسبه ان اللہ بالغ امره قد جعل اللہ لكل شیء قدرا گسو چکس خدای کا توکل جگنا کوئی مینا خدا کافین چازس نارگنا خداوند عالم ہر چیز مینا کھری اندازہ زسنارگنا ہر چیز خداوند عالم قرار تانسیر لہذا انغنرس خدای کا بھروسہ بیسنا خدای کا توکل جخسنا و خدای تمین بنا خدا کھانگیس غنیران لا رخنا مدد بین خدا کھانگیس ہیچ وقت غنیران یکو تنہا لسچو چمین لیکن آخر پکا امام شیخ پس کا سر بیت و اکثر من ان تقول فیما بقی من هذا شهر لیکن امام فقہ پس کا سلمان اے باقی لسیت پی دی جق کنیانوک دی لسک ہے کہ امام فقہ پس کا سلبیون سن یدون ملکیون سر گیبنا امام فقہ پس کا سلبیون دی باقی لسیت کنی جق پیانوک دعا بو دیو زر خدای رگزگوی کنه چول چی زره اللهم ان لم تکن غفرت لنا فیما مضى من شعبان خدایا پروردگارا دی ماہ شعبانی
دیجاقونیانو که دتسرگل سنگ یادونیانو اگر ینگ اسنگا بخشش مبیاسدنا فغفر لنا فيما بقي منه الوسیت پیجاق کنی خدایا پروردگارا ینگ اسنگا بخشش بزره خدای ارگزگوی کنه چل درد امام رضای فیقبوز فإن الله تبارك وتعالى يعتق في هذا الشهر قابا من النار لحرمة شهر رمضان امام فیقبوز کسل بیومد خداوند عالم است دیماهنیانو میمیامو جهنمی میشتیانو نه آزاد بزرد ماه مبارکی رمضانی احترامیانو لہذا انشاءاللہ امام در سہمک سل پکانگن یرس عمل بسے لسیوت پیجاق کنیانو توبہ بسے استغفار بسے قرآن مجید تلاوت بچا لسیوت پیجاق کنیانو لیخملس کن کی ماہ شعبان یا تاکید سونسے ہوتا ngن یرن کوتاہی بسے کمی بسے سستی بسے مل مکھوں سننا یدون مل کھوں چا و خدای کا بھروسہ جخچا خدای کا دھیان جخچا گناہ کنی کنا توبہ بیسنا و میونی حق چنگن رجیم یدنا یدون ادابانا بہتر طریقے کنگن ماہ رمضان المبارک نا تھپین و انشاءاللہ دے ماہ رمضان المبارکی حق یانو خداوند عالمیست ngani guna sak bakhshish bachin. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.